السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد، حضرة المحترمين والمكرمين ورا حبائب ورا علم ورا علماء ورا كياي سسبوه بنسبوه yang kita harap-harapkan barokah manfaat ilmunya, wabil khusus kepada Al-Mukarram Al-Habib Abdullah bin Abdurrahman Al-Abbas selaku pimpinan Majelis Rasulullah Sallallahu Alaihi Wasallam Kabupaten Cilacap beserta rombongan yang kita harap-harapkan barokah manfaat ilmunya, kepada Al-Mukarram Bapak Kiai Nuruddin Effendi, Bapak Kiai Nur Subhi, Bapak Kiai Ahmad Sabirin, Gus Muhammad Nasuha, Gus Muhammad Munirul Hakim selaku keluarga besar Al-Maghfurlah Simbah Kiai Muhammad Syafi'i, yang kita harap-harapkan barokah manfaat ilmunya juga, kepada tokoh masyarakat Desa Rawa Apu, wabil khusus kepada Al-Mukarram Bapak Kiai Islam, Bapak Kiai Salim, Bapak Kiai Muslih yang kita ta'zimi, dan kepada aparatur pemerintah baik sipil maupun militer yang kita insya Allah patuhi peraturannya, kepada tamu undangan bapak-bapak, ibu-ibu, santriwan santri Masjid Baitul Muttaqin Madin Nurul Huda Rawa Apu yang dirahmati oleh Allah. Pertama dan yang paling utama, marilah kita panjatkan puja dan puji syukur kehadirat Allah Subhanahu wa taala di qaulina alhamdulillahi rabbil alamin. Pada malam hari ini kita dapat berkumpul bermuajah bil wujuh dalam rangka Maulid Nabi Agung Muhammad sallallahu alaihi wasallam bersamaan Haul Al-Maghfurlah Simbah Kiai Muhammad Syafi'i yang pertama. Salawat salam semoga tetap tercurahkan kepada baginda Nabi Agung Muhammad sallallahu alaihi wasallam, satu-satunya nabi yang mempunyai syafaatul uzmah. Mudah-mudahan kita termasuk umat yang mendapatkan syafaatnya fid dini wad dunya wal akhirah. Amin amin ya rabbal alamin. Hadirin hadirat rahimakumullah, acara dalam rangka Maulid Nabi Agung Muhammad sallallahu alaihi wasallam dan Haul Al-Maghfurlah Simbah Kiai Muhammad Syafi'i yang pertama, Rawa Apu 21 Oktober 2022 berketepatan 25 Rabiul Awal 1444 dengan susunan sebagai berikut. Yang pertama, pembukaan, dilanjutkan bacaan ayat-ayat suci Al-Quran dan sholawat Nabi. Yang ketiga, menyanyikan lagu Indonesia Raya dan Hari Santri. Yang keempat, sambutan atas nama panitia dan sahibul haul. Yang kelima, sholawat dilanjutkan mau'idhatul hasanah. Yang keenam, ditutup dengan doa. Untuk menyingkat waktu, marilah acara pada malam hari ini kita buka dengan bacaan umul kitab ala hadhihi niyah wa likulli niyatin salihah wa ala man wa salafuna salih wa ala man wal hadirun al fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladh dhalin. Dilanjutkan acara
Selanjutnya yaitu sambutan atas nama panitia dan sahibul haul kepada yang terhormat Al-Mukarram Bapak Kiai Nuruddin Effendi, dipersilahkan. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillah, alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah wa ala alihi wa sahbihi wa mawala. Ashadu an la ilaha illallah wa ashadu anna muhammadan abduhu wa rasuluh la nabiya ba'da. Man yadillahu falamudillala wa man yudillilhu falahadiyala. Man aghiya sunnati faqad ahabani, man ahabani kana ma'il fil jannah, amma ba'du. Faya yuhannas itaqullah haqqa taqwa. Wabil khusus tumatang para alim ulama, para kiai, para ustaz, wabil khusus para habaib, habaib Bapak Haji, Ibu Haji Astoyo ikan sami hadir, mugi-mugi dipumuliakan dini Allah. Wabil khusus tumatang sahibul maqasid Ibu Ibu Salama lansa pala putrani Pustoyo, mugi-mugi dipumuliakan dening Allah. Wabila khusus aparatur pemerintah, Bapak RT RW, Bapak Lurah, Bapak Camat, Soyo ingkang sami hadir, mugi-mugi dipumuliakan dening Allah. Wabila khusus dumateng Bapak pengatur acara ingkang nembe nyukani udah datang kawula sepuluh kangge duki kakan menene pun acara sambutan panitia. Hadirin wal hadirat rahimakumullah, kulo atas nami keluarga besar Ibu Salamah dan salap paturani pun alhamdulillah nembe awan tenakan haul Bapak Kiai Syafi'i, alhamdulillah dengan lancar boten wonten setunggal alam setunggal halangan pun apa. Dan sekaligus kula mewakili panitia pentalu menika wontenipun peringatan hari-hari besar Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Mugi-mugi wontenipun peringatan dalu menika saged lancar lan boten wonten setunggal alangan pun apa. Wabila khusus kita anginipun aturi dumateng para bapak para ibu sedaya kang sami hadir mbok bilih saking keluarga besar haul lan panitia peringatan maulid Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam, kathah kekiranipun, kathah hilapipun, ima tempatipun, ima sugatanipun, daya kekiranipun dumateng hadirin wal hadirat ingkang sami hadir. Saking kawula nyuwun agunging pangapunten. Ingkang salajengipun boten namung panitia. Tetunggal dhateng sampun Allah Subhanahu wa taala, mugi-mugi amal panjenengan ingkang sampun dipunculaken dhateng kelancaranipun haul lan kencanipun Maulid Nabi, mugi-mugi dipun trima dening ngarsanipun Allah Subhanahu wa taala. Saking panitia namun munajat donga datang Allah Subhanahu wa taala, mugi-mugi panjenengan amalipun sedaya dipun tingkataken lan dipun trima dening ngasipun Allah Subhanahu wa taala, mugi-mugi diwales kanthi sak kata-katahipun. Amin. Allahumma amin ya rabbal alamin. Saking kawula mboten perlu kata-kata, kata kelipatipun atur kula. Kula mboten sira dumateng hadirin mal hadirat sekalian, kula nyuwun agunging pangapunten. Kita akhiri, assalamualaikum warahmatullahi wabarakatuh. Kepada beliau dihaturkan terima kasih. Acara selanjutnya lantunan solawat, dilanjutkan mau'idhah hasanah yang dalam hal ini kami serahkan sepenuhnya kepada Al-Mukarram Al-Habib Abdullah bin Abdurrahman Al-Attas, dan nanti yang akan mengisi mau'idhah
Kiai Ahmad Sobirin, dan ditutup dengan doa sebelum acara dimulai. Dari kami selaku pembawa acara pasti banyak kesalahan, kekeliruan. Kami mohon maaf yang sebesar-besarnya. Saya akhiri, wallahul muwaffiq ila aqwamit thoriq, thumma assalamualaikum warahmatullahi wabarakatuh. Kepada beliau Al-Mukarram Al-Habib Abdullah bin Abdurrahman Al-Atos, kami haturkan semoga. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. الفاتحة إلى حضرة النبي المصطفى سيدنا محمد صلى الله عليه وآله وسلم وعلى آله وأصحابه وأزواجه وولده وذريته وأهل بيته وأنصاره وأصهاره ثم إلى حضرة صاحب هذا المولد شيخنا مربي رحينا الحبيب عمر بن محمد بن سالم الحفيد بن شاب بكر بن سالم وشيخنا مربي رحينا الحبيب أحمد مهدي بن محمد بن مرتضى الحيد وولد الحبيب عبد الرحمن بن عمر الرضاس ولد الحبيب أنس بن سقاف الحبسي وصولهم وفروعهم ومن انتسب إليهم أجمعين وثم إلى أرواح والدينا ووالديكم ومشيخنا ومشيخكم ونخص خصوصا للمرحوم سيمبه كياي محمد شفيعي اللهم اغفر له ورحمه وعافه واعف عنه اللهم اغفر لهم ورحمهم وعافهم واعف عنهم لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين نوينا أن نأتي قراءة مولد أبرياء اللامع مثل ما نواه آباؤنا وأمهاتنا وأصلافنا ورجالنا وشيوخنا الصالحون الله يدخل نيتنا في نيتهم وأعمالنا في أعمالهم وأخلاقنا في أخلاقهم ونستحضر أرواحهم الطاهرة الزاكية في هذا المجلس الشريف عند قراءة مولد أبرياء اللامع إلى حضرة النبي محمد صلى الله عليه وآله وسلم بسر الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد حبيبك شافع المشفع يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أعلى الورى رتبة وأرفع يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أسمى البرايا جاه وأوسع يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد واسلك بنا ربي خير ما هي يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وعافنا واشف كل موجع يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وأصلح القلب واعف وانفع يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد واكف المعادي واصرفه وارداع يا ربي صل على محمد
يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد نحل في حسنك المنع. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد رب ارض عنا رضاك الارفع. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد واجعل لنا في الجنان مجمع. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد رافق بنا خير خلقك اجمع. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما. وينصرك الله نصرا عزيزا. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. يا رحيم. فإن تولوا فكل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. يا رحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. السلام عليك زين الأنبياء. السلام عليك. السلام عليك زين الأنبياء. السلام عليك. السلام عليك أزكى الأزكياء. السلام عليك. السلام عليك زين الأنبياء. السلام عليك. السلام عليك أصفى الأصفياء. السلام عليك. السلام عليك زين الأنبياء. السلام عليك. السلام عليك أزكى الأزكياء. السلام عليك. السلام عليك زين الأنبياء. السلام عليك. السلام عليك برب السماء. السلام عليك. السلام عليك زين الأنبياء. السلام عليك. السلام عليك دايم بلا انقضاء. السلام عليك. السلام عليك زين الأنبياء. السلام
السلام عليك زين الأنبياء السلام عليك السلام عليك طه يا طبيبي السلام عليك السلام عليك زين الأنبياء السلام عليك السلام على المشافع في القيامة السلام عليك السلام عليك زين الأنبياء السلام عليك السلام على المضلل بالغمامة السلام عليك السلام عليك زين الأنبياء السلام عليك السلام على المتعجب الكرامة السلام عليك السلام عليك زين السلام عليك السلام عليك يا وجه الجميل صلى الله عليك السلام عليك زين الأنبياء السلام عليك اللهم صل وسلم وبارك عليه وعلى اللهم صل وسلم وبارك عليه وعلى آله الحمد لله الذي هدانا بعمده المختار من دعانا إليه بالإذن وقد نادانا لبيك يا من دلنا وحدانا صلى عليك الله بارك الذي بك يا مشفع خصنا وحبانا صلى الله عليه مع آلك الأظهار مع دين سرك الأسماء فهم سفن النجاة حمانا صلى الله عليه وعلى صحابتك الكرام حماة دينك أصبحوا لولائه عنوانا صلى الله عليه والتابعين لهم بصدق ما حدا حاد المودة هيج الأشجانا صلى الله عليه والله ما ذكر الحبيب لدى المحب إلا وأضحى ولها نشوانا صلى الله عليه أين المحبون الذين عليهم بذل النفوس مع النفائس هانا صلى الله عليه يا
يسمعون بذكر طه المصطفى إلا به انتعشوا وأذهب رانا. فاهتاجت الأرواح تشتاق اللقاء وتحل تسأل ربها الرضوان. حال المحبين كذا فاسمع إلى سير المشفع وارهف الأذان. واوصل إلى أوصاف طه المجتبى واحضر لقلبك يمتلئ جنانا. يا ربنا صل وسلم دائما على حبيبك من إليك دعانا. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل عليه. أنبأنا الله فقال جاءكم نور فسبحان الذي أنبأنا. صلى الله عليه. طه عبده من به في ذكره أعظم به منانا. صلى الله عليه. ورحمة المولى تأمل قوله فليفرحوا واغضوا به فرحانا. صلى الله عليه. بالعروة الوثقى ومعتصما بحبل الله من أنشانا. صلى الله عليه. مستشعرا أنوار من قيل متى كنت نبيا قال آدم كان. صلى الله عليه. بين التراب وبين ماء فاستفق من غفلة عن ذا وكن يقظانا. صلى الله عليه. إلى أسرار ربي لم يزل ينقلني بين الخيار مصانا. صلى الله عليه. لم ينفرق من شعبتين إلا أنا في خيرها حتى بروزي أنا. صلى الله عليه. خيار من خيار قد خرجت من نكاح لي إلهي صانا. صلى الله عليه. ظهره الله حماه اختاره وما براك مثله إنسانا. صلى الله عليه. وبحبه وبذكره والنصر والتوقير رب العرش قد أوصانا. يا ربنا صل وسلم دائما على حبيبك من إليك دعانا. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. الله الله يا الله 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 يا الله. يا ربي صل على خير العرب والعجم خير العرب والعجم. الله الله يا الله الله يا الله. يا ربي صل على خير العرب والعجم خير العرب والعجم. اليوم معنا صفى ما ينضبط بالقلم ما ينضبط بالقلم في ذكر من عند ذكره ينجلي كل هم ينجلي كل هم. الله الله يا الله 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 يا الله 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 يا الله. يا ربي العرب والعجم خير العرب والعجم. خير النبي اللي نوره يزيل الظلم
نوره يزيل الظلم وإن كنت تأخر فهو في العلم الأول قدم في العلم الأول قدم الله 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 يا ربي صلي على خير العرب والعجم خير العرب والعجم قد سات آدم وكل الأنبياء في القدم الأنبياء في القدم قسمه من الله لقسمته خير القسم قسمته خير القسم الله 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 يا ربي صلي على خير العرب والعجم خير العرب والعجم وانا وانك عمله جسمي يا محب الجم يا محب الجم منه من الله وهب المنان والنعم المنان والنعم الله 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 في الأزل بالقلم في الأزل بالقلم والسر مطوي على حكمة حوتها الحكم حكمة حوتها الحكم الله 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 يا الله يا ربي صلي على خير العرب والعجم خير العرب والعجم وله عطاء منبسط عما العرب والعجم عما العرب والعجم ولا كرم في الوجود إلا بذاك الكرم إلا بذاك الكرم الله الله يا الله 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 اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل عليه وقد نشر الإله نعته في الكتب بينا لنا تبيانا صلى الله عليه أخذ ميثاق النبيين لما أتيتكم من حكمة إحسانا صلى الله عليه وجاءكم رسولنا لتؤمننا وتنصرنا وتصبحون أعوانا صلى الله عليه
قد بشروا أقوامهم بالمصطفى أعظم بذلك رتبة ومكانا صلى الله عليه. فهو وإن جاء الأخير مقدم يمشون تحت نواء من نادانا صلى الله عليه. يا أمة الإسلام أول شافع ومشفع أنا قد تلاتانا صلى الله عليه. حتى أناد ارفع وسلطوطا وقل يسمع لقالك نجم فخرك بانا صلى الله عليه. ولما أحمد الله جل بيدي لولا أولا أنتي أنا الجنانا صلى الله عليه. وأكرم الخلق على الله أنا فلقد حباك الله منه حنانا صلى الله عليه. ولسوف يعطيك فترضى جل من وعطيك تقاصر عن عطاه نهانا صلى الله عليه. بالله يكرر ذكر وصف محمد اللهم سر عليه عن القلوب الرانا يا ربنا صل وسلم دائما على حبيبك من إليك دعانا اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أنت السحر بيتيب الحلال الصفا وبه جود العلي بالفضل لأهل الوفا وقت السحر بيتيب الحلال الصفا وبه جود العلي بالفضل لأهل الوفا وقت السحر بيتيب الحلال صفا وبيجود العلي بفضل أهل الوفا وقت سحر بيديم الحلال صفا وبيجود العلي بفضل أهل الوفا. وكم به اتصال من عبدي بالمصطفى من سكين بهذا الوقت نال شفا وكم به اتصال من عبدي بالمصطفى وقبلته المواهي والخفا ونزلت طول الطائف خير من لطفا وقت السحر بيدي وقت السحر بيدي الحلال صفا وبيجود العلي سحر بيدي الحلال صفا وبيجود العلي بالفضل أهل الوفا عن المساوي وكل ذنب فضلا عفا وبرك الفضل أحسن الرفرفا عن المساوي وكل ذنب فضلا عفا وبارك الفضل والإحسان الرفرفا وحسنه جد مولانا العلي وكفى وقت السحر بيدي وقت السحر بيدي
اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل عليه. لما دنا وقت البروز لأحمد عن إذن من شاء وقد كان صلى الله عليه. أم الأمينة بنت وهب من لها الأعلى الإله مكانا صلى الله عليه. والد المختار عبد الله بن عبد المطلب رأى البرهانا صلى الله عليه. كان يغمر نور ضهى وجهه وسار إلى الإبن المسؤول عيانا صلى الله عليه. وابن هاشم كرم الشهم بن عبد مناف بن قصي كان صلى الله عليه. والده يدعى حكيما شانه قد ينتهى العزيز بذلك الشان صلى الله عليه. وفد اصول المصطفى حتى ترى في سلسله اصوله عدنانا صلى الله عليه. هناك كيف
وعلم بربي يسمى إلى السماء إسماعيل كان لأبي مؤمنا صلى الله عليه وإنما حملت بي أمينة لم تشكو شيئا يخود السوانا صلى الله عليه وفي عبد تطفو من رب السماء أقصى الأدنى والهم والأحزان صلى الله عليه وقد كما قد جاء ما عملت بي أن المؤمن شرف الأكوان صلى الله عليه دور من في بطنها واستبشرت ودنا المخاض فوتعت رضوانا سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم في كل لحظة أبدا عدد خلقي ورضا نفسي وزنة عرشي ومداد كلماتي وتجلت الأنوار من كل الجهات فقدت ميلاد المشفع ريحانا صلى الله عليه يا فجر أبرزت شمس الهدى ظهر الحبيب مكرما ومصانا صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم عليه يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك أبرز الله المشفع صاحب القدر المرافع فملا النور النواحي يا رسول الله عم كل الكون أجمع يا نبي سلام عليك يا رسول يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك ونكست أصنام وشرك وبنا شركي تصدع ودنا وجث الهداية يا رسول الله وحمى الكفر تزعزع يا نبي سلام عليك يا رسول يا حبيب سلام عليك يا رسول الله صلى
كلما طمع الهادي المشفع يا الله ربي فوّر لي ذنوبي يا الله ببركة الهادي المشفع يا الله واسقنا يا رب أغثنا يا الله بحياة الضالية مع يا الله ربي فوّر لي ذنوبي يا الله ببركة الهادي المشفع يا الله واختم العمر بحسنى يا الله وحسن العقبة ومرجع يا الله ربي فوّر لي ذنوبي يا الله ببركة الهادي المشفع يا الله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم وصلاة الله توشى من له الحسن تجمع صلى الله على محمد صلى الله عليه وسلم أحمد الطهرى وآله وصحابه مسنا شاع صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله